عبدالغفور ہوت، چہ ما وتی نیما چہ من اے ساہتا کہ دنیا ءِ تہا یک وبائے، یک مرضے بنام کرونا وائرس کہ کپتا، اے بابت ءَ من تمام دنیا ءِ انسانیت ءِ واسطہ اللہ تبارک تعالیٰ چہ اپیل، اللہ تبارک تعالیٰ چہ دعا کناں و انسانیت ءِ نام ءَ کہ من تمام مسلمان ءِ واسطہ ہم دعا کناں کہ اللہ تبارک تعالیٰ آسانی پیدا بکن و من تمام انسانیت ءَ گوں اپیل کناں کہ اے وبا ءَ کہ کپتا و خاص من وتی بلاخصوص ضلع گوادر ءِ مخلوق ءَ گوں، بلاعموم تحصیل ٹاؤن گوادر ءِ، گوادر شہر ءِ مردماں گوں دزبندی کناں کہ اے وبا ءِ، انچیں وبا ءِ کہ اے نہ قحط سالی ءِ، نہ طوفان ءِ کہ دگہ دمگ و دگہ علاقہانی مردم بیا منیتی کمک ءَ۔ اے صرف ایشی ءِ یک علاجے، آ ہمے کہ گوشنتی کہ ما گزارش گوشنتی، ما اپیل ہمے کناں کہ محدود بہ بیت، محفوظ بہ بیت۔ تو کہ محدود بہ، تو وتی خانوادہ ءَ محفوظ بہ۔ تئی محفوظی ءَ چہ تئی خانوادہ محفوظ بی۔ خدا مکنت، اللہ نزانت کہ کسی آستیں، بلکہ وائرس ترا آستیں کہ تو ڈنا رہے، پہ درا رہے، و ایشی چہ تئی وجہ یکی آئی وائرس رو۔ بلکہ کسی ڈنا آستیں تو آئی ذریعہ چہ، آئی وجہ چہ تئی ذریعہ تئی لوگا کہ سر بی۔ خدا را محدود بکن وتارا، محفوظ بکن وتی خانوادہ ءَ، محفوظ بکن وتی خاندان ءَ۔ گوں تو ہمے گزارش گوادر تمام واجہاں گوں، وتی مکہیں مات گواراں گوں، وتی کسان سالیں نوجواناں گوں، وتی کستر پادیں نوجوانیں چکاں گوں، ہمے اپیل ایں، دزبندی ایں کہ وتی کش و کر ہمسایگانی، وتی گریب و لاچارانی پرواہ بکنے، آیانی نشاندہی ءَ بکنے، آیانی خدمت ءَ بکنے و اللہ ءَ دعا بکنے کہ اللہ اے وبا ءَ مئے اے پسماندیں ہنک و دمگ ءَ میارا کہ مارا اشی گنجائش نہیں۔ و اللہ مسلم امہ ءَ بپاریزات چہ وبا ءَ۔